الجزائر خدمتنا واحد الخدمة العمر، تقاتلات تربحات ب1-0 بالكشيفة. من هي ربحت رجعنا حنا سابع العالم، كنا ثامن العالم رجعنا سابع العالم. ايوا يا الخيرية، انت دابا خدمتينا بلا ما تعقلي. ومبروك علينا الرتبة السابعة عالميا، مبروك على المغاربة ومبروك على المغرب، مبروك على المغرب سيد افريقيا، مبروك على المغرب السابع عالميا في كرة القدم، مبروك على المغرب السابع عالميا، ومبروك علينا ومبروك عليكم يا المغاربة، خوتي ولادي ومواتي بواتي المغاربة كلكم مبروك عليكم السابع عالميا. يلا اللي بغى يضرب راسو مع الحيط يضرب راسو مع الحيط. سمعوا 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 التاليه، المروكيات ولاو يدوا les vidéos تاعي، هذوك les pages اللي ماشي طالعين ولا même اللي شوية طالعين، زعما يديروا les pages، يدوا الفيديوهات تاعي و les pages تاعي زعما يديروا لي mention. راكم منيتكم باللي انا بنت القارة نهبط للمستوى تاعكم نسمع فيديوهاتكم؟ Never, never. عندي كلبه وحده في الدار، موتشي، so cute، بصح تنبح بزاف صدعتني. ما نقدرش نسمع النبيح تاع واحد اخرين، like النبيح تاع كلبتي بزاف. هذيك الكلبة ديالي راهي هنا في الدار. الكلاب الاخرين je peux pas، ما نقدرش نسمع فيديوهاتكم، niveau هابط. نتوما تسمعوا فيديوهات لالاكم الجزائرية وتعلقوا عليهم parce que محرحرتكم، اما انا jamais، ابدا ما سمعت ولن اسمع ولم اسمع، فهمتوني؟ Eh oui، 1 2 3، viva l'Algérie. والقفطان مسجل في زوج اليونسكو 2012 و 2024، ومازال dossier جديد فيه قفاطن واحد اخرين. حقا تركيا ثاني راهي توجد في ال dossier تاع اليونسكو. الاحسن كنت عرفت هذا، كنت عرفت السمية ديالو ماشي الكنيه. Okay، قلتي لي nationalité ماشي مغربيه. ماشي مغربي. على ما أظن هو رئيسي اللي راه موسوسكم، رئيسي اللي بلع عليكم البيبان، رئيسي اللي راكم ترقدوا به وتنوضوا به، رئيسي اللي دار لكم المرض والتوسويس. C'est pour ça نتوما ماكم قادرين ديروا والو، ديروا صوالح اللي ما عندكمش قرايه فيهم، الجهل يديرهم جهلاء كيما نتوما ديروهم. تحياتي رئيسي زعيم، حنا نفتخروا بالرئيس تاعنا، ها الحمد لله. الجزائر نفتخروا بجزائريتنا، بشهادنا، برئيسنا، بالعلام تاعنا، ونقولوا الحمد لله على كل حال. خبروني نتوما باه تفتخروا. يرحم شهادنا وتحيا الجزائر. كلب يقعد كلب. اش ديتي خلا دار معاك 1 2 3 viva ايميلي. حنا تاع نقولوا شديتي خلا دار موك موك موك، من الصبع الصغير تطلع وتخرج موك معاها بونيه. روحي تسمعي لالاك واك واك عباد الله، واخا دابا روحي روحي سمعي سمعي. 1 2 3 كلبي في الخميسات يجري، 1 2 3 في الخميسات ما ينعسوش بكري، 1 2 3 المغاربة يموتوا على كلبي، 1 2 3 سبتة ومليليا never never we be free، 1 2 3 صاروخ بليلي، 1 2 3 au mois de mars pas d'électricité، 1 2 3 viva l'Algérie، 1 2 3 viva l'Algérie. صباح اش ديتي خلا دار معاك 1 2 3 viva ايميلي. حنا تاع نقولوا شديتي خلا دار موك موك موك، من الصبع الصغير تطلع وتخرج موك معاها بونيه. روحي تسمعي لالاك واك واك عباد الله، واخا دابا روحي روحي سمعي سمعي. 1 2 3 كلبي في الخميسات يجري، 1 2 3. في الخميسات ما ينعسوش بكري. 1 2 3 المغاربة يموتوا على كلبي. 1 2 3 سبتة ومليليا. Never never we be free. 1 2 3 صاروخ بليلي. 1 2 3 Au mois de mars, pas d'électricité. 1 2 3 Viva l'Algérie. 1 2 3 Viva l'Algérie. استطبع. دياركم للمقابرات التوانسة الخانزين صحاب السردينه، تاكلوا كاع النهار نتوما تعكروا في السردينه، لا عندكم الخاطر ما تعرفوش طيبوا، كاتبين غير ديك السردينه تقيسوها في الزيت واحد الشواده. بصح هاد الصوالح تاع الاسلام تاع برا برا غادي تخلصوها، عمركم ما غادي تشوفوا الجزائر بعينيكم، واللي في الجزائر غادي نخرجوه مروكي ولا تونسي. ما نقعدوش مع هاد الناس، ما نقعدوش. Aucune pitié pour les, aucune pitié. Donc اللي سرق ولا اللي اقتبس من التراث الجزائري، اذا حبينا نسموها بلطافه، انتوما شمري على ذراعتك وروحي خدمي وديري تراثك حبيبتي. اما هذا فجداتي خلاته لي هو وقفيطن ديالي، ماشي انت اللي جيت نحيه لي، فهمتي؟ واعلي اكسبريس، اجي نوري لك خلات لك جداتك، اجي ها اش خلات لك جداتك ها. الأصيل يمثل التراث الجزائري الأصيل المصور. سمعتي قالت؟ التراث الجزائري الاصيل. نعاودو نسمعو. يمثل التراث الجزائري الأصيل المصممة. انا ما قلتش، بنت بلادك اللي قالت. اجي نسولكم، علاش كديروا العرض الازياء مع السنغاليين؟ فهمت؟ داكشي علاش كنتي تدافعوا عليهم. وانا نعيق. وجي تشوفي وليدات بلادك كيفاش منبهرين بجماليات القفطان المغربي لما استضفتوا لالاك شوميشه عندكم في الجزائر في برنامج تلفزيوني. سيدتي شوميشه، يا محلى لبسك المغربي. هذا قفطان ديال المبرة، المبرة اللي هي القطيفة، قطيفة القطيفة. هذا قفطان ديال المبرة مخدوم بالصم اللي هو السقية الحر. وهذا اللي معمول هنا على الكتاف لانه الصدر ما فيهش الخدمة، كنسميوه تخمال ولا الشمار بحسب فين حنا في المغرب. ايوا شتي علي اكسبريس، لالاك المغربية تلبس وترمي وانتي جمعي الشياطه وقولي راها ديالنا. ضليك دوري في les vide-greniers وفي الجوطوطو الطاليان وفرنسا تشمشمي، ياك ما تلقاي شي حاجة باش تنسبيها ليك. واللي عنده عنده واللي ما عنده يمشي يكب الماء على كرشو. سيري سيري شوفي لك شي محتوى، راه حنا عارفينك راهي باغا تطلعي ال compte على ظهرنا.